2017-يىلدىن بۇيان شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىكى زۇلۇمنى ھەسسىلەپ ئاشۇرۇۋاتقان، مىليونلىغان كىشىنى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامىغانلىقى سەۋەبلىك خەلقئارا جەمئىيەتنىڭ نارازىلىقىنى قوزغىغان خىتاي يېڭى بىر يالغانچىلىقنى ئوتتۇرىغا چىقاردى. زىمىستان تورىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي دائىرىلىرى يىغىۋېلىش لاگېرلىرىدىكى كىشىلەرنىڭ بۇ جايلارغا مەجبۇرىي ئېلىپ كېلىنمىگەنلىكىنى ئېيتقان. دائىرىلەر تۇتقۇنلارنىڭ ئارخىپ ھۆججەتلىرىنى يېڭىلاش ھەرىكىتى باشلىغان بولۇپ، يېڭى ياسالغان ئارخىپلاردا ئۇيغۇرلارنىڭ ھېچقاچان مەجبۇرىي قامالمىغانلىقى ۋە جىنايىتى بارلارنىڭمۇ ئۆيلىرىدە ئەركىن ۋە راھەت ياشاۋاتقانلىقى، پەقەت دائىرىلەر تەرىپىدىن پات-پات نازارەت قىلىنىۋاتقانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. شەرقىي تۈركىستان ئۈچۈن پىدائىيلىق قىلىۋاتقان پولشالىق مارتىنا كوكېتكېۋىس نەچچە ئايدىن بۇيان پولشانىڭ ئوخشاش بولمىغان شەھەرلىرىدە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى تونۇشتۇرۇش ۋە دىققەت تارتىش ئۈچۈن پائالىيەت ئېلىپ بارماقتا. ئۇ يېقىندىن بۇيان پولشانىڭ بوزنان شەھىرىدە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمىغا دىققەت تارتىش ئۈچۈن يالغۇز كىشىلىك نامايىشنى داۋاملاشتۇرماقتا. شەرقىي تۈركىستان بايرىقى كۆتۈرگەن ۋە كۆك رەڭلىك شارپا تاقىغان كوكېتكېۋىس قولىدىكى پىلاكاتلارغا يېزىلغان «ئۇيغۇرلارنى قۇتقۇزايلى، لاگېرلار تاقالسۇن» دېگەن شوئارلار بىلەن دىققەتنى تارتتى. خىتاي سودا مىنىستىرى ئىمپورت باجلىرىنىڭ ئۆستۈرۈلگەنلىكى سەۋەبلىك دۇنيا سودا تەشكىلاتىدا ئامېرىكىغا قارشى دەۋا ئاچقانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا يەكشەنبە كۈنى خىتايدىن ئىمپورت قىلىنغان ماللارغا 15 پىرسەنتلىك تاموژنا بېجى قوشۇشنى باشلىغان بولۇپ، خىتايمۇ بۇنىڭغا قارشى ئامېرىكىدىن ئىمپورت قىلىنغان نېفىت مەھسۇلاتلىرىغا قوشۇمچە باج قويغان. بۇ ئىشلاردىن كېيىن خىتاي سودا مىنىستىرى جۇڭ شەن بۇ باج قويۇش ئىشىنىڭ خىتاي ۋە ئامېرىكا ئارىسىدا ئوساكادا ھاسىل قىلغان كېلىشىمگە خىلاپ ئىكەنلىكىنى ئېيتتى. ئامېرىكا دېڭىز ئارمىيەسى تۇنجى قېتىم شەرقىي جەنۇبىي ئاسىيا ئەللىرى ئىتتىپاقى دۆلەتلىرى بىلەن بىرلىكتە مانېۋىر ئۆتكۈزدى. جەنۇبىي خىتاي دېڭىزىدا خىتاي بىلەن ئامېرىكا ئارىسىدىكى جىددىيلىك كۈچىيىۋاتقان بىر مەزگىلدە ئۆتكۈزۈلگەن مانېۋىرغا سەككىز ئۇرۇش پاراخوتى، تۆت دېڭىز ئارمىيە ئايروپىلانى ۋە 1000دىن ئارتۇق ئەسكەر قاتناشتى. خىتاي ئارمىيەسىنىڭ ئۇرۇش پاراخوتلىرى ۋيېتنام ئىگىلىك ھوقۇق تەلەپ قىلىۋاتقان دېڭىز تەۋەلىكىدە تۇرۇشنى داۋاملاشتۇرماقتا. لىۋاندىكى ھېزبۇللا تەشكىلاتىنىڭ رەھبىرى ھەسەن نەسرۇللا ئىسرائىلىيەنىڭ ھۇجۇملىرىغا قايتۇرما زەربە بېرىدىغانلىقىنى ئېيتتى. تېلېۋىزوردا بايانات ئېلان قىلغان نەسرۇللا قىزىل سىزىقلارنىڭ بىكار قىلىنغانلىقىنى، ئىسرائىلىيە ھۇجۇم قىلغان تەقدىردە ئىسرائىلىيەنىڭ ئەڭ ئىچكى جايلىرىغىچە قايتۇرما ھۇجۇم بىلەن زەربە بېرىدىغانلىقىنى تەكىتلىدى. ھېزبۇللا ئالدىنقى كۈنى ئېلان قىلغان باياناتتا ئىسرائىلىيەنىڭ ئاۋىۋىم رايونىدىكى ھەربىي ئاپتوموبىللىرىنى بويسۇندۇرغانلىقىنى بىلدۈرگەن ئىدى. ئامېرىكىنىڭ ئافغانىستان مەسىلىسى ئالاھىدە ئەلچىسى زالىماي خالىزات تالىبان بىلەن بىرلىككە كەلگەن كېلىشىمگە ئاساسەن تۇنجى قېتىمدا ئافغانىستاندىكى 14 مىڭ ئەسكىرىمىزدىن بەش بازىدىن 5 مىڭ ئەسكەرنى چېكىندۈرىمىز، دېدى. توققۇزىنچى قېتىم تالىبان ۋەكىللىرى بىلەن قاتاردا ئۇچرىشىش ئۆتكۈزگەن خالىزات ئالدىنقى كۈنى پايتەخت كابۇلغا كېلىپ، پىرېزىدېنت ئەشرەپ غېنى بىلەن كۆرۈشتى.